Cher économiste, salam alaikum. معكم أمين نصر الله en direct في la page économiste africain بتليجا www.facebook.com/ecoaftelija أستاذي وفي البروفيل بيرسونيل ديالي. الوغ في هاد الحلقة هادي غادي نتناولو واحد الموضوع مهم اللي عنده علاقة بالدراسة و بلو بريسيزامون بور لي زيليف ديال الباك. غادي نحاول يعني ندوي لكم على واحد لو شابيتر كي تري امبورطون اللي كاين في لا بروميير بارتي ديال ليكونومي اورغانيزاسيون دي زونتربريز. الوغ كيف ما جرات العاده هاد لي فيديو كيحاولوا يعني يعاونوكم باش تفهموا الدروس ديالكم اي بار لا سويت ان شاء الله تنجحوا في الامتحانات. الوغ هذا ماشي اول فيديو اللي عنده علاقه بالدروس ديال اصحاب الباك، ولكن هو اول فيديو في هذا يعني في 2016. غادي نحاول يعني نكون كلير في ليكسبليكاسيون، نكون سامبل سورتو، نكون ميثوديك، وتكون يعني نحاول نستعمل الكلمات اللي ما واخا ما فاهمش يقدر يتبع معايا. الوغ حنا عارفين بان في la première partie de l'économie et organisation des entreprises كندويو على les finalités, les objectifs, métiers et mission de l'entreprise. علاش كندويو على هاد لا بارتي وشنو خصنا نفهمو في هاد لا بارتي وشنو العلاقه بهاد لا بارتي بالاستراتيجي وشنو العلاقه ديالها بالاكزامان. Alors, tout d'abord, avant de parler des finalités, les objectifs ainsi que métier et mission de l'entreprise, كي خاصنا نبداو بلا استراتيجي. علاش؟ لان اول حاجه ملي كندوي على استراتيجي خصني نعرف بان استراتيجي هي جميع لي زوريونطاسيون، يعني التوجهات اللي كتاخذ المقاوله باش تقدر تادابتا في واحد لونفيرونمون اللي هو فيه بزاف ديال لا كونكورونس وفيه بزاف ديال العراقيل. من خلال هاد الاستراتيجي كتحاول لونتربريز انها تتفادى جميع المشاكل اللي غتقدر تواجهها باش توصل لواحد الهدف معين. بيان سور الهدف معين يعني كندوي على الاهداف المتوسطه على المدى البعيد، لان الاهداف الصغرى لا ماشي الاهداف الصغرى ولكن اكور تيرم يعني اللي كتكون في المدى القريب، فهي واحد الاهداف اللي كنحاولوا كل نهار كنحطوها وكنعاودوا نوصلوا ليها. سا دوموند با بوكو دو ريفليكسيون. الوغ من خلال هاد لا استراتيجي اللي كدير لونتربريز يمكن لي نعرف بان بان لونتربريز كيفاش لو سيستيم اللي غادا به وكيفاش حطات واحد الخطه اللي غتوصلها للهدف ديالها. ولكن انا اللي كنعرف بان اون انتربريز اللي كتكون ناجحه في الميدان ديالها الا جيت انايا ودرت ان سيغتان اونتر بارونتيز بنش ماركينغ، سيتادير حاولت نشوف اش كدير باش انا نحاول نقلدها، هادشي سا كونديسيون با لا ريوسيت ديالي كمقاوله اللي بغات تكوبيي لو موديل دو استراتيجي اللي دايره هذاك اللي داير لونتربريز. الوغ من خلال هاد لانفورماسيون يمكن لي نفهم بان ميم سي اون انتربريز ناجحه في حياتها، هادشي ما كيعنيش انني الا طبقت لا استراتيجي ديالها في لونتربريز ديالي غادي ننجح. علاش؟ لان لي زونتربريز ما كيكونوش كيتشابهوا لا من ناحيه لي ريسورس هيومان، لا من ناحيه لي ريسورس ماتيريال، لا من ناحيه لي ريسورس فينانسيير، لا من ناحيه لي ريسورس ايماتيريال. علاش؟ لان الا مشيت خديت واحد الشركه اكس دخلت ليها وعندها اون سيغتان فاسون دو ترافايي، سيتادير ان ماناجمنت اوبيراسيونيل اللي هو بارتيسيباتيف باغ اكزومبل، يعني كنحاول هاد في المقاوله كتحاول تبارتيسيبي البيرسونيل ديالها في لا جيستيون كوتيديان ديالها، ديريكسيون بارتيسيباتيف باغ اوبجيكتيف باغ اكزومبل. هادشي ما كيعنيش انها ماشي ما كيعنيش انني انا كمقاوله اللي كوبيت هذاك الموديل دو استراتيجي غادي نديرو بلاصه في لونتربريز اللي غادي ننجح حتى انا غادي ندير بحالها. نو، باسكو كيف ما قلت لكم
le niveau interne et externe le niveau interne plutôt ديالها ماشي هو le niveau interne ديالي. Dans ce cas-là, je dois faire la distinction entre les différents types d'entreprises. Chaque entreprise dispose d'un métier. Chaque entreprise dispose des missions. Chaque entreprise dispose, par exemple, un cadre juridique. Chaque entreprise dispose, par exemple, un secteur qui est opéré. Alors, les entreprises qui اختلفوا بعضياتهم. والاختلاف ديالهم en grosso modo باش ما نخرج على الاطار ديال الباك نتوما كتقراو sous forme ديال mission, métier, finalité et objectif. Alors je peux faire la différence entre deux entreprises tout simplement en analysant le métier ديالها. ملي كنقول métier c'est-à-dire l'activité ديالها. ملي كنقول غونو l'activité ديالها سي كتبيع وتشري في الطوموبيلات. ملي كنقول معك تيليكوم الميسيون ديال لاكتيفيتي ديالها انها كتحاول دير تو سكي تيليكومونيكاسيون. ملي كندوي على استاذي l'activité ديالها c'est tout ce qui concerne les activités parascolaires et paruniversitaires. Je comprends qu'en كل entreprise عندها des activités spécifiques. Alors ثاني حاجه la mission d'une entreprise. C'est quoi une mission d'une entreprise? C'est tout simplement la réponse de la question. Pourquoi mon produit est accepté au sein de ce marché? Mon produit est accepté au sein de ce marché parce que je présente un produit qui répond aux exigences des consommateurs. علاش البرودوي ديالي مقبول في هذا السوق؟ مقبول في هذا السوق لانه كيتماشى مع المتطلبات ديال الزبون. وهنا كنفهم بان هادو هما الميسيون ديال لونتربريز. اون جينيرال سي بوركوا لو برودوي ديالها كيتباع والناس كيشريوه في لو مارشي. Alors, la différence entre deux entreprises peut se faire en termes des objectifs et des finalités. Alors, une finalité. La finalité, c'est quoi? Il مشينا من خلال يعني الحياة ديال الإنسان نقدروا نعرفوا une finalité ديالو نعرفوا l'objectif ديالو. Alors, la finalité ديالي, par exemple, c'est le fait que ننجح في حياتي. Alors, هذه c'est une finalité. علاش؟ لأنها ما محدوداش لا في الزمان لا في المكان ولا حتى القيمة يعني ما يمكنش لها تميزورها. Ce n'est pas mesurable. Ça reste quelque chose de c'est-à-dire كتبقى في اللامحدود. يعني c'est en général. C'est la raison d'être ديالي. La raison d'être ديالي c'est le fait de réussir ma vie, d'avoir un très bon niveau intellectuel. Alors هادشي كامل ça conditionne les finalités ديالي. Alors باش نقدر نوصل لهاد لا فيناليتي اللي هي باغ اكزومبل ننجح في حياتي يمكن لي نخدم بوست مزيان، يمكن لي نقرا، يمكن لي ندير اسره، يمكن لي باغ اكزومبل نكون صالح في المجتمع. الوغ هاد لي فيناليتي باش نقدر نوصل لهم لا فيناليتي باش نقدر نوصل لها كنحط دي زوبجيكتيف كي سون ميزورابل اي لورسكو جو في اتينغ مي زوبجيكتيف نقدر نقول راسي بانني راه وصلت لا فيناليتي ديالي. الوغ الا بغيت باغ اكزومبل ننجح في حياتي خصني ننجح في المستوى الدراسي ديالي، ننجح في الخدمه ديالي، ننجح في الاسره ديالي، ننجح في وسط المجتمع ديالي. الا جمعت هادو بربعه راه غادي نقول راني نجحت في حياتي. الوغ لا فيناليتي سي ننجح في حياتي. جو بو اتينغ دي فيناليتي ا تravers la mise en place des objectifs. Alors c'est grâce aux objectifs que je peux atteindre les finalités ديالي. الفرق ما بين objectif et finalité نقدر نعطيكم un exemple vous allez comprendre. Alors ملي كنقول لكم لونتربريز بغات تكبر لو شيفر دافير ديالها. الوغ واش قلت لكم بشحال؟ واش قلت لكم المده الزمنيه اللي غتستغرقها باش تطلع الشيفر دافير؟ نو ما قلتهاش. Cela veut dire quoi? Cela veut dire que c'est une finalité. Par contre, il a dit que l'entreprise souhaite augmenter son chiffre d'affaires de 20% par rapport à l'année dernière d'ici 3 ans. لاحظوا معايا بان عطيتكم بلوس دانفورماسيون، حاولت نعطيكم واحد ليشيل، حاولت نعطيكم لوريزون، حاولت نعطيكم لا فالور اللي بغيت نكبر بها. الوغ هادشي كامل كيكون mesurable. Et maintenant on entre dans le cadre des objectifs et non pas des finalités. Alors l'objectif est plus concret, mesurable، عنده واحد ليشيل وكاين واحد المده الزمنيه اللي بغينا نوصلوا لها. Très bien. Alors هذا ما بين الفرق finalité ou objectif. Sauf que au niveau du bac خاصكم تعرفوا ميزه فرق ما بين objectif finalité. خاصكم تعرفوا شنو هما les différents types de finalités et les différents types d'objectifs. Alors il y a plusieurs classifications des objectifs. Parmi la classification اللي كاينه objectif général, intermédiaire et opérationnel. Un objectif général c'est un objectif اللي كتحطوا la direction générale اللي كيكون يعني ça touche toute la structure de l'entreprise. C'est un objectif
qui touche tout simplement l'ensemble des départements, l'ensemble des fonctions. Par exemple, l'électrique aimerait augmenter le chiffre d'affaires d'ici de 20% d'ici 2 ans. Alors, c'est un objectif qui est général. Elle est générale, c'est parce que tout simplement, l'ensemble des départements de l'entreprise, que ce soit le département achat, il va te le chiffre d'affaires, le département achat, c'est lié à la matière première. Le département production, hésite à la production. La distribution, le département de la distribution, il va finir le produit. Le marketing, encore la gestion de ressources humaines. Il faut motiver les salariés pour la productivité, pour la production. Un objectif général, c'est un objectif qui touche l'ensemble des départements. Quel est un objectif intermédiaire qui est l'encadrement. L'encadrement, on a les différents directeurs qui exécutent les ordres de la direction générale. Par exemple, le directeur de la production, je vais dire, il يزيد des machines باش يقدر تزيد في la production. لاحظوا معايا بان c'est un objectif intermédiaire. C'est grâce à cet objectif le directeur de production que je peux atteindre l'objectif général et d'augmentation du chiffre d'affaires. عندك l'objectif opérationnel, c'est un objectif qui est le centre opérationnel, c'est-à-dire les exécuteurs tels que la main-d'œuvre ou en général ce sont des salariés à bas niveau qui exécutent les ordres les objectifs de l'encadrement ou de la fonction managériale. Alors, quand il y a différents types d'objectifs, qui encore en ce qui concerne les finalités, avec les finalités, bon, tu m'as dit les finalités économiques, sociales et sociétales, il y a même encore la finalité financière. Alors, finalité économique, c'est tout ce qui touche la raison d'être de l'entreprise, il y a un caractère lucratif, l'entreprise va l'entreprise va العدد ديال لي سالاريي لونتربريز بغات تطلع له شيفر دافير كنلاحظوا بان هادشي كامل يعني عنده واحد البعد اللي هو مادي لونتربريز من خلال هادشي بغات تربح فلوس كثار. عندك quand je parle de la finalité financière, c'est tout ce qui concerne les opérations boursières اللي كدير une entreprise vis-à-vis une autre entreprise. Par exemple, si l'entreprise va acheter les actions d'une autre entreprise pour un prix, par exemple, une prise de contrôle ou la prise de participation. Alors, les entreprises qui ont le marché boursier, ils ont d'autres entreprises, alors qu'elles trouvent le cadre des finalités financières. Il y a encore les finalités sociales, c'est tout ce qui concerne les conditions de vie. Il y a les salariés au sein de l'entreprise, tout simplement tout ce qui concerne la gestion de ressources humaines. Encore, la finalité sociale, ça touche encore les relations avec les partenaires appelés B2B, business to business. Et lorsque l'entreprise essaie d'entretenir de bonnes relations avec ses fournisseurs, avec la banque, avec les partenaires d'IALHA, c'est-à-dire son micro-environnement. Encore les finalités sociétales, c'est tout ce qui concerne l'approche de la citoyenneté, c'est-à-dire on dit que l'entreprise a une approche citoyenne, elle essaie les citoyens, mais des clients, peut-être que ça peut être des clients potentiels, il y a des clients futurs, mais le moment où les citoyens, la protection de l'environnement, l'entreprise elle essaie d'améliorer son image qui entre dans le cadre de sa notoriété. بالعربيه انها كتحاول تقاد ليماج ديالها باش تكون محبوبه لدى الجماهير باش الناس تخلي فيهم واحد بون سيكاتريس يعني كون جو بارل لا سيكاتريس سي با كالكو شوز دو غراف بس سي جوست ان سونس كي فيغوري كتخلي الواحد انه يفهم بان هذه المقاوله راه ماشي باغا تبيع لينا راه باغا دير معنا مزيان بهذا لو سونس هذا. En ce qui concerne les finalités et les objectifs, mission et valeur. Alors on a compris maintenant que pour faire la distinction يعني باش نقدروا نديروا الفرق ما بين جوج المقاولات يمكن لنا نشوفوا les objectifs, les finalités ainsi que les missions et le métier ديالها. حنا زادينا هاد لا بروميير بارتي راه كتكون عندكم في ليكزامان كيقول لك جبد لي الفيناليتي و لي زوبجيكتيف ديال لي زونتربريز. alors maintenant خصنا نديروا واحد البوين اللي هو كي تري امبورطون ندويو عليه هو لي ديسيزيون. alors tout d'abord حنا عرفنا بان la structure d'une entreprise fait un certain organigramme. وهذاك l'organigramme نتوما قريتو يعني راه كاين لي différents types de structures. حنا ما ندخلوش شنو هما لي différents types de structures يعني ماتريسيير لي structures hiérarchique فونكسيونيل ديفيزيونيل هادشي كامل ما غاديش ندوي عليه. ملي خصنا نعرفوا هو بان في المقاوله كاينه واحد المسؤوليات وكل مسؤوليه كترجع لواحد الشخص اللي كيكون تابع لها. alors ملي كندوي على ديريكسيون جينيرال راه عندها واحد المسؤوليه معينه. ملي كندوي على لونكادرومون راه عندها واحد المسؤوليه معينه.
ملي كندوي على لا تكنوستركتور عندها واحد المسؤوليه معينه، ملي كندوي على السوبور لوجيستيك عندهم واحد المسؤوليه معينه، ملي كندوي على السونتر اوبيراسيونيل عندهم واحد المسؤوليه معينه. الوغ حنا اللي بغينا نفهموا هنايا بان في كل نيفو ايارشيك في القلب ديال المقاوله الا عنده واحد لا ناتور ديال لا ديسيزيون كياخذ. ملي كنقول لك ان القرار باسكو لونتربريز بار ديفينيسيون سي ان سونتر دو ديسيزيون، ولي ديسيزيون اللي كتاخذ لونتربريز سو سون دي ديسيزيون اللي كيخليوها تماشى وتواكب لا جيستيون انترن و اكسترن ديالها. باسكو ici on dit que l'entreprise d'après l'approche systémique c'est un système qui est ouvert ou cette ouverture permet à l'entreprise انها تكون دير ce qu'on appelle des scénarios, les différents scénarios qui sont prévisibles sur le long terme ou à court terme. À travers ces scénarios qu'elle peut mettre en place des stratégies permettant tout simplement في كل سيناريو محتمل انه يوقع الا كتلقى ديجا دارت ليه واحد لا استراتيجي ديالو. الوغ هنايا شكون اللي كيتكلف بهاد يعني لو فيت دو بريفوار لونفيرونمون ce qui va se passer في l'environnement, le fait d'instaurer un système de contrôle اللي هو كيحاول قبل ما يطيح المشكل كنكون ديجا تجنبتيه. الدور ديالي من هذا هي في الصراحه الدور ديال المقاوله كامله. علاش؟ لان كل واحد كيعطي واحد النوع ديال المعلومات اللي كنشدوا هاد المعلومات من هنا ومن هنا كنكملوهم وكنطلعوهم لا ديريكسيون جينيرال et en fonction des informations qui sont disponibles la direction générale كتقدر دير تاخذ اون ديسيزيون. هذا ديسيزيون الى نوع ديال القرارات اللي كتاخذ الاداره العامه. باش نرجعوا نفهموا شنو النوع ديال القرارات اللي كتاخذ الاداره العامه يمكن نرجعوا عند فاير ونقدر نقولوا فاير شنو قال لنا. قالنا بان l'entreprise grâce à la flexibilité de la direction générale par le fait de prévoir et d'organiser, de commander, coordonner et contrôler, qu'elle peut assurer c'est-à-dire un très bon système de gestion, que ce soit des gestions ayant une relation avec la gestion quotidienne ou la gestion ayant relation à tout ce qui se passe à l'extérieur de l'environnement, à l'extérieur de l'entreprise plutôt. Sauf que à la période des faillots, ما كانش عندنا المشكل ديال l'environnement parce que déjà ما كانش عندنا واحد la concurrence qui est intense. C'est pour cela كنا كنحاولوا نديوها في la gestion interne اكثر من la gestion externe. ولكن grâce à l'approche systémique, par la suite, déjà le toyotisme, c'est-à-dire au milieu où les entreprises américaines où ont une certaine concurrence qui est intensive, فهموا بأن la gestion externe هي عندها واحد الدور كبير يعني باش أن l'entreprise assure هذيك la continuité ديالها في le marché. Alors c'est pour cela que l'importance de la décision reste une importance اللي هي primordiale. يعني ان القرارات اللي كتاخذ المقاوله هي واحد القرارات اللي هي جد ضروريه باش لونتربريز اسيغي لا سيرفي ديالها. سوف كو القرارات هنايا كيختلفوا. كاين ثلاث انواع القرارات، كاين بزاف ديال كلاسيفيكاسيون. حنا راه كنقول لكم ديما هاد القضيه خذوها من عندي، راه داكشي اللي كيقرا لكم لي بروف راه مزيان، ولكن راه اني با ابسولو، سيتادير كو ماشي راه داكشي صحيح 100% وراه كيعطيكم ما كيعطيكمش ماشي ملي كنقول لكم راه ماشي صحيح 100%. هادشي ما كاينش بانه ماشي غلط، مي سي جوست كو كاينين بزاف لي زيتود وكل بروفيسور كيحاول يعطيكم d'après une étude اللي دارت par exemple فواحد لا بيريود ديتيرميني ولا d'après une étude اللي دارت فواحد لا بيريود انكور ديتيرميني، كنلقاو بان كاينين بزاف ديال يعني لي زيكول كل ايكول كتحاول تعطيك واحد لي ديفيرون تيب دو ديسيزيون. وحتى الموديل دو لا بريز دو ديسيزيون كاين الموديل اي ام سي، كاينين بزاف ديال الموديل اللي غادي تقراهم، مي حنا غادي نتفوكاليزو تو سامبلومون في البروغرام ديال الباك. يعني داكشي اللي محطوط في السيبور ديال الوزاره. ميم سي انا ما كنبغيش تكونوا لي 100% داكشي باش تكون عندكم سيغتان اوفرتور انتيليكتويل سور لورغانيزاسيون دي زونتربريز، كيخاصكم تكونوا يعني تكونوا بلو فليكسيبل، تكونوا كتقراو باش تفهموا الهضره اللي كنقول لكم. الوغ بيان سور هادشي ما كاينش بانني انا كنقرا بزاف، مي سي جوست انا كنحاول نوصل لكم دي ميساج اترافير مون نوبل اكسبيريونس. الوغ اللي خصكم تفهموا عندنا لي ديسيزيون كاينين بزاف الانواع، ولكن غادي نتفوكاليزاو في لي تخوا في لا كلاسيفيكاسيون اللي كتقسم لي ديسيزيون على ثلاثه: ديسيزيون استراتيجيك، ديسيزيون تاكتيك، ديسيزيون اوبيراسيونيل. حنا قلنا بان لونتربريز فيها 3 نيفو. فيها لا ديريكسيون جينيرال كيتسمى لو سومي هيرارشيك، كاين لو كادرمون ولا لا لين ماناجيريال، وكاين لي سونتر اوبيراسيونيل. الوغ هاد الثلاثه كل واحد كياخذ نوع القرارات، ولكن اللي كيهمنا حنا اكثر هما لي ديسيزيون استراتيجيك، باسكو لونتربريز باش تكون اون تري بون سونتي، باش تكون عندها اون سيغتان بيرينيتي، كيخاص لا ديريكسيون جينيرال تعرف تسير المقاوله من الجانب الداخلي والخارجي. سي بور سولا كون دي كو لا ديريكسيون جينيرال عندها واحد لو رول كي سنترال، un rôle qui consiste à prévoir, organiser, ainsi que diriger et contrôler. Alors, les 4 piliers du management opérationnel sont des piliers اللي غادي يخليونا نفهموا بان القرارات اللي كتاخذ
الاداره العامه هي واحد القرارات مهمه جدا. وبارمي القرارات اللي كتاخذ الاداره هما لا فيكساسيون دون استراتيجي. Alors, tout ce qui va venir par la suite dans le cadre de la stratégie, ça ne reste que des décisions prises par la direction générale, alimentées des informations collectées à partir des informations qui sont un encadrement, un encadrement qui vient du centre opérationnel, à la fois qui vient tout ce qui se passe au niveau externe, c'est-à-dire au niveau de la communication externe, que ce soit des centres de réclamation, que ce soit le benchmarking, que ce soit tout simplement les revues de presse qui parlent des entreprises, que ce soit l'internet, ou là que ce soit tout simplement les parts de marché réalisées par les concurrents. Tout cela pour vous dire que l'entreprise qui a une stratégie باش تقدر تسير راسها من الناحيه الداخليه والخارجيه. وغادي نشوفوا الاستراتيجي في الحلقه المقبله ان شاء الله. كان معكم امين نصر الله اون ديريكت في لاباج ايكونوميست افريكا من الدارجه. ونتمنى تكون هذه الحلقه عجبتكم. ومصعب غبرتي نشوفوا ان شاء الله.